اڃا پئي بچي. وڻ جو آسرو. وڻ جو آسرو. وڻ جو پور. بچي. وڻ بڙ. جي. وڻ جو ڪنڊو. ها بچي. وڻ جو پنڙو. وڻ جو. وڻ جو ڇاڻو. وڻ جو نالو. وڻ جو. وڻ جو ڇنو. وڻ جو ٻور. پهرين جي بک جي ۾. بک بک ۾ جو. بک جي ۾. گڏياس. پوک ٻاجهر جوئر ڪڻڪ مسوري. مڪئي مڪئي. پوک ڪانهي ڪا پوک جو آهي. هلو هلي پيو ڀيا. آئو آئو بچي بچي سڄو ڏينهن بچي. هلي پيو. پوک جا ڪوهر. ها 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 بچي. پوک. صحيح پوک ڪانهي ڪا پوک جو آهي. لڳايو. پوک جو جو. بچي بچي بچي. مائيڪ جهلي بيٺا بچي. لاڙي ۾ گجا پوک ۾ گجا. وري چئو. پوک جو. پوک جي ۾. وري چئو وري چئو. پوک جي ۾ گڏياس. کيس چئي. واهه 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 واهه. پوک جو مان گڏياس. کيس چئي وڻ جو آڻي ڏي. وڻ جو. پر هن جي ذات ۾ ذات هو ته وڻ جو ڪونه پهتو. ذات ۾ ذات وڻ جو ڪونه پهتو. وڻ جو ڪونه پهتو. وڻ جو ڪونه پهتو. وڻ جو ڪونه پهتو. واهه وڻ وڻ. وڻ جو ڪونه وڻ جو ڪار وڻ جو ڇوٽو. شهر ڪرين هاڻي. ها ڪونه پهتو. دائي داڻا. وڻ جو پن. ذات بچي پئي اڃا بچي پئي بابا. سائو سڪو پوک جو سائو سڪو. بچي بچي بچي. وڻ جو لوڏو ٽارو. وڻ جو لوڏو وڻ جو ٽار. بچي بچي. بچي بچي. وڻ جو ڄمون توت ناريل انب آڻي ڏي انب. بچي. ها ها ها. انب. بچي. وڻ جو مساڳ. وڻ جو آڻي ڏي. بابا ڊاڪٽر ڀڃو ڀڃو سڪي جو ڦول. ميوو آڻي ڏي. ميوو آڻي کوليو ڏي. کوليو. ڦل آڻي ڏي. صحيح. سائين. وڻ جو ٻور. وڻ جو قلم آڻي ڏي. بچي بچي. اڇا اڇا. بچي. بسم الله ٻڌايو. هاڻي ٻڌايو ٻڌايو. بابا ڊاڪٽر ڀڃو. ٻڌايو. هاڻي اها گذارش اٿو سر سسئي ۾. اڇا. سسئي کي جڏهن پنهون ڇڏي ويو. ڪيلو. هي پٺيان وئي. اتي درار گڏيس. تنهن چيس ته مون کي سسئي چيس مون کي کير آڻي ڏي. درار چيس مون کي امان دعا ڪئي ته توکي ملندي ڪنوار. ته چي مون کي کير. پر درار جي وات ۾ سوراخ هو. کير کڻي وڃي وري انهي تي گذارش. پوک جنهن ۾ ڏونگر ۾ پوک جو ڏونگر ڪيلي جو ٿئي ٿو ڏونگر. ڪيلو ڪيلو ٿي چيو ڪيلو. اهو ڏونگر جي چئي اکر کي اکر ماري. ڏونگر ۾. ڪيلي جو ڇڳ. چئي ته مون کي وڻ جو آڻي ڏي. وڻ جو آ کير اڪ جو نم جو کير ٿئي ٿو. ها. وڻ جو وڻ جو ها وڻ جو کير ٿئي ٿو اڪ جو کير ٿئي ٿو نم جو کير ٿئي ٿو. ها چئي مون کي کير آڻي ڏي. پر هن جي ذات ۾ ذات هو. ذات هڪڙي وٽو ٻي ذات ٽنگي. پر هن جي وٽي ۾ ٽنگ هو. وڻ جو ڪونه پهتو کير ڪونه پهتو. واهه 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 واهه. کير ڪيئن ٿئي ها وٽي ۾ ٽنگ هو بابا. اهو ڊاڪٽر عبدل ٽالپر سائين هاڻي ٿورو وري ڳجهارت کان پوء ٿورو سينگار جي طرف وڃون ٿا ۽ سينگار ۾ اسان وٽ تمام خوبصورت نالا موجود آهن. چاچو مڱي لڌو، شريف ڪلو، سائين مختيار نظاماڻي، سائين دادا لاشاري ڀائي. بسم الله ڪريو سائين سائين ماجي مختيار. جان. ڏور ڪونه آئي ڏور. ڏور هلايون ٿا سائين ٿورو سينگار کي هلايون سائين مختيار توهان شروعات ڪريو سينگار سان. پنهنجو هجي ٻئي شهر جو نه هجي. ها سينگار پنهنجو سائين سائين مختيار جو پنهنجو سينگار آهي سائين ٿورو متوجه ٿيجو جيڪي به دوست آهن سائين مختيار سان متوجه ٿيو. سائين هي سينگار فقير عرض رکندو پنهنجو اسان جو سينگار آهي پنهنجي سرائيڪي ٻولي ۾. واه واه واه. سرائيڪي ٻولي ۾ آهي سائين سينگار. حضرت سهڻا سانول سونهن ستي سينگار ڪريندا پيار ڪريندا نال ڌم ڌماڪي دلبر دل تي وار ڪريندا پيار ڪريندا. واه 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 واه. سائين عرض ڪندا واڳ سڄڻ تي ڇلي ڇلي زلفان اونديان زبردست ڪالي گهٽا وڳي ڪيسو اوندي مينڍي اوندي مستو مست قرب اوهيندا ڪيئن ڪٺا مين پيار اوهيندا پيار.